أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يەنىلا ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ مۇشۇ كىشىنىڭكى بۇ كىتابىنىڭ مۇشۇنىڭدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، ئەدىللەت شەرئىيە، بۇنىڭ بارىسىدا مەسادىر تەشرىئىيەنىڭ ئۈچىنچىسى بولغان ئىجما. بۇنىڭ ئىجمانىڭ تەرىپى، ئۇنىڭ ئەركانلىرى، ئۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئەمدى ئۇنىڭغا يانداشتۇرۇپ، ئۇنىڭ ھۆججىيىتى نېمە؟ مۇشۇ گەپ توختاپ قالغان، توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ھۆججىيەتۇھۇ دەيدۇ. بۇ ئىجمانىڭ ھۆججەت بولۇش، قانداق-قانداق شەرتلەر كامىل بولغاندا ھۆججەتلىك يارايدۇ بۇ ئىجما. تۆۋەندە بۇنى بايان قىلىدۇ. إذا تحققت أركان الإجماع الأربعة بأن أحصي في عصر من العصور بعد وفاة الرسول صلى الله عليه وسلم جميع من فيه من مجتهدي المسلمين على اختلاف بلادهم وأجناسهم وطوائفهم، وعرضت عليهم واقعة لمعرفة حكمها الشرعي، وأبدى كل مجتهد منهم رأيه صراحة في حكمها بالقول أو بالفعل، مجتمعين أو منفردين، واتفقت آراؤهم جميعا على حكم واحدة في هذه الواقعة، كان هذا الحكم المتفق عليه قانونا شرعيا واجبا اتباعه ولا يجوز مخالفته، وليس للمجتهدين في عصر تال أن يجعلوا هذه الواقعة موضع اجتهاد، لأن الحكم الثابت فيها بهذا الإجماع حكم شرعي قطعي لا مجال لمخالفته ولا لنسخه. ئەمما بۇ ئىجمانىڭ ھۆججەت بولۇشى قانداق دېگەندە، ئىجمانىڭ يۇقىرىدا دېيىلگەندەك تۆت ئەركانلىرى ۋۇجۇدقا چىقسا، ئانىڭدىن كېيىن بۇ ئىجما، ئىجما بولماقچى. ئانىڭدىن كېيىن شۇ تۆت ئەركان ۋۇجۇدقا چىققاندىن كېيىنكى بۇ ئىجماچۇ ھۆججەتلىككە يارىماقچى. ئىجمانىڭ ھۆججەت بولۇشى قاچان مەۋجۇت بولسا، بۇ تۆت ئىجمانىڭ ئەركانلىرى شۇ سۈرەتلەرنىڭكى قورشالسا، ئۇنىڭ سانى ئېلىنسا، ئەسىرلەردىن بولغان بىردە بىر ئەسىردە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەسىرلەردىن بولغان بىردە بىر ئەسىردە ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنىڭ مۇجتەھىدلىرىدىن بولغان، نېمىنى قورشالسا، بىر كىشىنىڭ ھەممىسىنىڭكى، نېمىدە، ئاي ئەسىردە بولغان كىشىنىڭ ھەممىنى قورشالسا، ئۇنىڭ يەنە سانى ئېلىنىپ، بىئەن ئۇھسىيە. ئۇ ئاش ئەسىردىكى فىھى، فى ئەسر مىنەل ئۇسۇر. ئاي ئەسىردە بىر كىشىنىڭ ھەممىسىنىڭ شۇنداق سانىنى ئېلىپ، سانى قورشالسا، سان سىپىرلىرىنى ئېلىنسا، ئۇ كىشى كىمدىن دېسە، مۇسۇلمانلارنىڭ مۇجتەھىدلىرىدىن بولغان كىشىنىڭ ھەممىسىنى ئىھسا قىلىنسا، ئۇلارنىڭ شەھەرلىرىنىڭ ئوخشاشمىغان تۇرۇقلۇق، جىنسى بۇلارنىڭ ئوخشاشمىغان تۇرۇقلۇق، تائىپىلىرى ئوخشاشمىغان تۇرۇقلۇق، قاراپ باقسا، بۇ مۇسۇلمانلار ئاممىسىنىڭكى ئىچىدىن چىققان بۇ مۇجتەھىدلارنىڭ سانىنى، مەسىلەن، 100 يا ئۇنىڭدىن جىق يا ئاز دېگەندەك، مەسىلەن، شۇنداق بىر ئىھسا قىلىنسا ۋە بۇ، ۋە بۇلارغا، بۇ مۇجتەھىدلارغا بۇ يېڭى مەسىلىلەرنىڭكى بىر نېمە، بىر يېڭى بىر مەسىلىلەر توغرىلانسا، ئاش يېڭى مەسىلىلەرنىڭ شەرئىي ھۆكمىنى بىلىش ئۈچۈن، تونۇش ئۈچۈن يېڭى بىر مەسىلىلەر، مۇئاسىر بىر مەسىلىلەر ئۇلارغا توغرىلانسا ۋە ئاشكارا قىلسا، ئۇ مۇسۇلمانلارنىڭكى مۇجتەھىدلىرىدىن بولغان ھەر بىرى ئۆزىنىڭ كۆز قارىشىنىچۇ ئاشكارا ھالدا ئىزھار قىلسا، ئاشكارا قىلسا، ئۇ ۋەقەلىكنىڭ ھۆكمىدە يا ئۆزىنىڭ سۆزى بىلەن ئاشكارا قىپتۇ، مەن ماماسىلىق مانداق، مانداق پەتىۋا بەردىم يا بېرىمەن دېگەندەك، ياكى پېئىل بىلەن ئاشكارا قىپتۇ. ئىجما مۇجتەمە بىر ھەممىسى توپلانغان ھالەتتە. بىر يەرگە ھەممىسى توپلىنىپتۇ. بىر چوڭ بىر ئورۇنلارغا. ياكى ھەممىسى يەككە-يېگانە، ھەممىسى ئۆزىنىڭ شۇ ئىمكانىيەت دائىرىسىنىڭ ئىچىدە، ياشىغان يېرىنىڭ ئۆزىدە ھۆكۈم قىپتۇ. كېيىن قاراپ باقسا، ھەممىسىنى توپلاپ كەلسە، مەسىلىنىڭ ھەممىسى بىر يەردىن چىققان. ھەممىسى بىر ئىتتىپاق. ئىتتىپاق كېلىپتۇ بۇلارنىڭ كۆز قارىشى. ھەممىسى بىر ھۆكۈمگە مۇشۇ يېڭىلىق مەسىلىلەردە بىرلىككە كەلگەن بولسا، ئېنىڭغا بىرلىككە كېلەلىگەن مۇشۇ ھۆكۈمنىڭ ئۆزى نېمە بولىدۇ دېسە، ئۇنىڭغا ئەگىشىش ۋاجىپ بولىدىغان، ئۇنىڭغا قارشى چىقىش ئەسلا دۇرۇس بولمايدىغان قانۇن، يەنە بىر نېمە بولىدۇ؟ شەرئىي جەھەتتە ئۇ كىشىنىڭ ئۈستى، ئۇنىڭغىچۇ بىر نېمە بولىدۇ؟ قانۇن بولغان بولىدۇ. مۇشۇ بىرلىككە ھۆكۈم قانۇن بولىدۇ، شەرئىي قانۇن بولغان بولىدۇ. ئۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىپ، ئۇنىڭغا قارشى چىقىش پەقەت دۇرۇس بولمايدۇ. شۇ بويىچە ئەمەل قىلىش لازىم. ۋە يەنە بولمايدۇ-دە، مۇجتەھىدلار ئۈچۈن كېيىنكى ئەسىرلەردە. ئۇ ئەسىردىن كېيىنكى ئەسىردە يەنە شۇنداق چولپان كەبى، ماشائاللا، مۇجتەھىدلاردىن بىر نەچچىسى مەيدانغا كېلىپتۇ. كېلىپ قاراپ باقسا، ئۇلار بۇ ۋەقەلىكنىچۇ، نېمە قىپتۇ؟ بىر ھېلىقى ئىجتىھادنىڭ ئورنىدا قىلىش ھەم دۇرۇس ئەمەس. بۇلار دەپتۇ-دە، بۇ ئىلگەركى ئەسىردىكىلەر ما مەسىلىگە مانداق، مۇنداق ھۆكۈم قىپتىكەن. بىز مانىغا يەنە قايتا بىر ئىجما قىلىپ، بۇنىڭغا ھەممىمىز كۆز قارىشىمىزنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭ بىر، بۇ مەسىلىنىڭكى يېڭى مەسىلىلەرنىڭ ھۆكۈمىنى چىقىرايلى دېيىش دۇرۇس ئەمەس. ئۇ بىر قاتار ئىجما قىلىنىپ بولدى شۇ ۋاقىتتا. مۇجتەھىدلار، مۇسۇلمانلارنىڭكى ئاممىسىنىڭ ئىچىدىن چىققان بىر تۈركۈم مۇجتەھىد ئۆلىمالار تەرىپىدىن. بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ مۇجتەھىدلار ئۈچۈن. كېيىنكى ئەسىردە بۇ ۋەقەلىكنىچۇ يەنە ئىجتىھادنىڭ ئورنى قىلىش بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ يېڭى مەسىلە ھەققىدىكى سابىت بولغان ھۆكۈم، مۇشۇ ئىجما بىلەن سابىت بولغان ھۆكۈم، ئۇ قەتئىي زادى شەرئىي ھۆكۈم. بۇ بىر ھۆكۈمكى، شەرئىيگە ئائىت ھۆكۈم. بۇ قەتئىي، بۇنىڭدا قانداق، ھېچقانداق ئوخشىشىش، ئىرماڭ-چىرماڭلىق ۋە باشقىلارغىچۇ بىر نەرسىگە ئېھتىمال كەلتۈرۈش، بۇنداق ئىش بولمايدۇ. بۇ قەتئىي شەرئىي ھۆكۈم. بۇ ھۆكۈمگە قارشى چىقىشمۇ دۇرۇس ئەمەس، ئۇنى قارشى قىلىش ئۈچۈنمۇ ماجال، بوشلۇق ئورۇن يوق. ۋە بۇ ھۆكۈمنىچۇ نەسخ قىلىپ، كېيىن بۇ نەسخنىڭ ئورنىغا يېڭىدىن بىر، يەنە قايتا بىر ھۆكۈمنى ئەكېلىپ، مۇنداق قىلىشچۇ، بۇ ھەم دۇرۇس ئەمەس. نەسخ قىلگەن شۇ. دېمەك، بۇنىڭكى ئىجمانىڭ ھۆججەت بولۇش مۇشۇ دەيدۇ. والبرهان على حجية الإجماع ما يأتي. ئىجمانىڭ ھۆججەت بولۇشىغا بولغان دەلىل پاكىت تۆۋەندىكىچە. بىرىنچى، أن الله سبحانه وتعالى في القرآن كما أمر المؤمنين بطاعته وطاعة رسوله أمرهم بطاعة أولي الأمر منهم. فقال تعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. ولفظ الأمر معناه الشأن، وهو عام يشمل الأمر الديني والأمر الدنيوي. وأولي الأمر الدنيوي هم الملوك والأمراء والولاة، وأولو الأمر الديني هم المجتهدون وأهل الفتيا. وقد فسر بعض المفسرين وعلى رأسهم ابن عباس أولي الأمر في هذه الآية بالعلماء، وفسرهم آخرون بالأمراء والولاة، والظاهر التفسير بما يشمل الجميع، وبما يوجب طاعة كل فريق فيما هو من شأنه. فإذا أجمع أولو الأمر في التشريع وهم المجتهدون على حكم وجب اتباعه وتنفيذ حكمهم بنص القرآن. ولذا قال تعالى: ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم. وتوعد سبحانه من يشاقق الرسول ويتبع غير سبيل المؤمنين فقال عز شأنه: ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. فجعل من يخالف سبيل المؤمنين قرين من يشاقق الرسول. بىرىنچى، ھەم بۇ ئىجمانىڭ ھۆججەت ئىكەنلىكىگە بولغان بۇرھان نېمە دېسە، بۇ تۆۋەندىكىچە. بۇنىڭغا ئۈچ دەلىل باركەن. بىرىنچى نېمە دېگىنى، بىرىنچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇئمىنلارغا ئۇ نېمىگىچۇ ئۆزىگە بويسۇنۇش بىلەن ۋە ئۆزىنىڭ پەيغەمبىرىگە بويسۇنۇش بىلەن، ئىتائەت قىلىش بىلەن بىللە ئەمر قىلغاندەك ئەمر قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇئمىنلارنىچۇ، ئۇ مۇئمىنلارنىڭ ئىچىدىن چىققان ھوقۇق ئىگىلىرىگە ئىتائەت قىلىشقا ھەم نېمە قىلدى؟ بۇيرۇدى. دېدى نېمە دەپ؟ ھەي مۇئمىنلار! ئاللاغا بويسۇنۇڭلار، ئاللانىڭ پەيغەمبىرىگە بويسۇنۇڭلار ۋە سىلەرنىڭ ئىچىڭدىن چىققان، سىلەرنىڭ دېگەنلىكنىڭ ھەقىقىي مۇسۇلمانلار ئاممىسىنىڭ ئىچىدىن چىققان دېمەكچى-دە، مىنكۇم. بۇنىڭدىن مۇتلەق ھاكىمىيەت ئىگىلىرىگە دېگەن چىقمايدۇ. سىلەرنىڭ ئىچىڭدىن چىققان ئىش ئىگىلىرىگە بۇنىڭغا بويسۇنۇڭلار. يەنى ۋەلەفزۇل ئەمر، ئەمر دېگەن لەپزى ئۇنىڭ مەنىسى ئىش دەيدۇ. ئىش ئىگىلىرى. بۇ شەئن دېگەن گەپ، ئەمر دېگەن لەپزنىڭ مەنىسى شەئن. شەئن دېگەن نېمە بولسا، بىر ئام بىر كەلىمە. مەيلى بۇ دۇنيالىق ئىش بولسۇن، بۇنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمرۇ دىنىي ۋەل ئەمرە دۇنياۋى. دىنىي ئىشلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، بۇ شەئن دېگەن گەپ. ياكى بۇ ئەمر، بۇ ئەمر بولسا ئامدۇر، ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمر. دىنىي ئەمر نېمە؟ دىنىي ئىشلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، دۇنيالىق ئىشلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەم دۇنيالىق ئىشلارنىڭ ئىگىلىرى كىم دېسە، ئۇ پادىشاھلار، ئەمىرلەر، ۋالىيلار، مۇشۇلار. دىنىي ئىشلارنىڭ ئىگىلىرىچۇ دېسە، ئۇ مۇجتەھىد ئۆلىمالار ۋە مۇپتىلار، پەتىۋاغا لايىق، پەتىۋا قىلىشقا مۇتەئەھھىل بولغانلار. تەپسىرشۇناسلارنىڭ بەزى شۇنداق تەپسىر قىلدىكى، بۇلارنىڭ بېشىدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بارتى دەيدۇ. نېمە دەپ؟ ئۇلۇل ئەمرنى بۇ ئايەتتىكى ئۆلىمالار بىلەن، ئۆلىماغا بويسۇنۇڭ دېگەن بولدى. ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل ۋە ئۇلۇل ئەمرى مىنكۇم دېگەنلىكنىڭ ئۆزى، سىلەرنىڭ ئىچىڭدىن چىققان ئىش ئىگىلىرىگە دېگەنلىكنىڭ ئۆزى ئۆلىمالارغا بويسۇنۇڭ دېگەن بولدى، دەپ ئۆلىما بىلەن تەپسىر قىپتۇ. ۋە بۇ تەپسىر قىلدى يەنە بۇ ئۇلۇل ئەمرنى باشقىلار. ئۇمارا ۋە ۋۇلات بىلەن. مەسىلەن، بىر ھوقۇقدار، قازى قۇزات، مەھكىمە، ئۇ بۇ مەھكىمە شەرئىيدىكى مۇنداق، شەرئىي جەھەتتىن تەيىن قىلىنغان قادى، مۇپتى، ئۇ بۇلار. بۇنداق مۇشۇلار مەقسەت دەپ تەپسىر قىلدى ئۇنى باشقىلار، ئۇمارا ۋە ۋۇلات بىلەن. تەپسىركى زاھىر، ئايەتنىڭ زاھىر تەپسىرى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەيلى بۇلاردىنچۇ ئۆلىمالار بولسۇن، مەيلى بۇلاردىن ئۇمارا، ۋۇزارا، ۋۇلات بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ، زاھىر بۇ. ۋە ھەر بىرسىگە، ھەر بىر پەرىقىغا بويسۇنۇشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تەپسىرنىڭ زاھىر تەپسىر ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە ئۇ ھەر بىر پەرىقىگىچۇ بويسۇنۇشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىر نەرسىكى ئۇ، ئۇنىڭ شەئنىدىن بولغان. مەسىلەن، ھەر بىر پەرىق، ھەر بىر نېمە، ئاشۇ ھوقۇق تاپشۇرۇلغان شەخس، ئۇمارا، ۋۇلاتتىن بولغان، دۇئاتتىن بولغان، ۋۇئازدىن بولغان، ئۆلىمالدىن بولغان، مەسىلەن، ھەر بىر پەرىقچۇ، ئۇ، شۇ ئۆزىنىڭكى بىر نەرسىنىڭكى ئۇ، ئۇنىڭ شەئنى ئىچىدىكى ئەنە ئۆزىنىڭ ئالاھىدىلىك ئىچىدە، شۇنىڭكى تەخەسسۇس دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ئۆزىگىچۇ ھەر پەرىقىغا تائەت قىلىش، بويسۇنۇش ۋاجىپ بولغان بولىدۇ دېگەننى ئۆز ئىچىگە ئالىدۇ ئايەتنىڭ زاھىرى بۇ دەيدۇ. قاچان ئىجما قىلغان بولسا، ئۇلۇل ئەمرى تەشرىئدا، ئۇلار بولسا مۇجتەھىدلار. ئۇنىڭغا ئەگىشىش ئۇنىڭغا ئەگىشىش ۋاجىپ بولغان بىر ھۆكۈمگە، ھۆكۈم ئۈستىدىچۇ ئىجتىھات قىلغانلار. ۋە بۇنىڭ ھۆكمىنىچۇ قۇرئانى كەرىمنىڭ نەسلەن يۈرگۈزۈش ۋاجىپ بولىدىغان مۇشۇنداق نېمە، نېمە، قاچان ئىجما قىلمىسا، ئۇلۇل ئەمر بىر تەشرىئدا. ئۇلۇل ئەمر كىمتى؟ بىر ھۆكۈمگە ئۈستىدىكى مۇجتەھىدلەردى. مۇنداق ئۇلۇل ئەمرى ئىجما قىلغان بولسا، ۋەجەبە. فەئىزا ئەجمەئە شەرت، ئىزا ھەرپ شەرت، ئەجمەئە پېئىل شەرت، ۋەجەبە جاۋابى شەرت. ئۇلۇل ئەمر بىر تەشرىئدا ئىجما قىلغان بولسا، ئۇ ئۇلۇل ئەمر كىمتى؟ ۋەھۇمۇل مۇجتەھىدۇنە ئەلا ھۇكمىن. بىر ھۆكۈم ئۈستىگە ئىجتىھات قىلغان مۇجتەھىد ئۆلىمالارتى. بۇ مۇشۇ تەشرىئ ھەققىدە بىر ئۇلۇل ئەمر ئىجما قىلغان بولسا، ئېنىڭغا ئۇ ھۆكۈمگىچۇ ئەگىشىش، بويسۇنۇش ۋاجىپ بولىدۇ. ئۇنىڭ ھۆكمىنى يۈرگۈزۈش ۋاجىپ بولىدۇ، قۇرئاننىڭ نەق دەلىلى بىلەن دەيدۇ. مۇشۇ جەھەتتىن دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەگەر قايتۇرغان بولسا ئۇنى رەسۇلۇللاغا، ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم. رەسۇلۇللاغا قايتىدىغان بولسا، سۈننەتكە قايتىدىغان بولسا ۋە ئۇلۇل ئەمرىدىكى مۇجتەھىدلارغا قايتىدىغان بولسا ياكى باشقا ئۇمارا، ۋۇزارا، ۋۇلات بۇنىڭغا قايتىدىغان بولسا، لعلمه الذين يستنبطونه منهم. ئەلبەتتە، ئۇنىچۇ، ئۇنىڭدىن، ئىستىنبات قىلغان كىشىلەر ناھايىتى ياخشى، جايىنى تېپىپ، ئۇنى بىلگەن بولاتتى. وتوعد سبحانه، ۋە يەنە ۋەئىد، يەنە قورقاتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە دەپ؟ پەيغەمبەرگە قارشىلاشقانلارنى ۋە مۇئمىنلارنىڭ يولىنىڭ غەيرىگە ئەگەشكەنلەرنىچۇ قورقۇتۇش بىلەن، ۋەئىد، نېمە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قورقاتتى. پەيغەمبەرگە قارشىلاشقان ۋە مۇئمىنلارنىڭ يولىنىڭ باشقىسىغا ئەگەشكەنلەرگە. دېدى شەنى كاتتا بولغان زات، يەنى ئاللا. نېمە دەپ؟ كىمكى پەيغەمبەرلەر بىلەن تالاش-تارتىش قىلسا، ھىدايەت ئېنىق بولۇپ بولغاندىن كېيىن، ھەقنى-ھەق يورۇپ، ئېنىق بولۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەرلەر بىلەن تالاش-تارتىش قىلسا ۋە مۇسۇلمانلار ئاممىسىنىڭ يولىنىڭ غەيرى باشقا بىر يوللارغا ئەگەشكەن بولسا، بىز ئۇنىڭغىچۇ نۇۋەللىھى ما تەۋەللا. ئۇنىڭ بىز ئاشۇ ئۆزى ماڭغان تەرەپنىڭ ئۆزىگە قويۇپ بىر ئىگە قىلىمىز. ئۆزى ئاشۇنىڭ ئىگە بولغان تەرەپنىڭ ئۆزىگە بىز ئىگە قىلىمىزكى، مەسىلەن، كىم بىلەن ئەگەشكەن بولسا، شۇنىڭ يولىنى ئاسانلاشتۇرۇپ بېرىپ، قايسى تايىپە ئەگەشكەن بولسا، بىز ئۇنىڭغىچۇ، ئۇنى شۇنىڭغا يېقىن قىلىمىزكى، شۇنىڭ يولىنى، شۇنىڭ ئىستىكىنى ھازىر قىلىپ بېرىمىز. ئاخىرىدا ئۇنى جەھەننەمگە كىرگۈزىمىز. نېمە دېگەن يامان ئاخىر قايتىش جەھەتتە بۇ جەھەننەم، ھە؟ دەيدۇ. مۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ، رەسۇلۇللا بىلەن مۇئمىن، رەسۇلۇللا بىلەن تالاش-تارتىش قىلغان مۇئمىنلارنىڭ يولىنىڭ غەيرىگە ئەگەشكەنلەرگە مۇنداق ۋەئىد قىلىپ، مۇنداق تەھدىت سالدى، قورقاتتى دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قىلدى دېمەك، مۇئمىنلارنىڭ يولىغا قارشىلاشقا مۇخالىپ بولغان كىشىنىڭ ئۆزىنى پەيغەمبەرگە قارشىلاشقان كىشىگە يېقىن قىلدى. دېمەك، مۇئمىنلارنىڭ يولىغا قارشى مۇخالىپ ئىش قىلدى دېگەن گەپ، پەيغەمبەرلەرگە قارشى قىلدى دېگەن گەپ دەپ، بۇ نېنى، مۇئمىنلارغا قارشى تۇرۇشنى پەيغەمبەرگە قارشى تۇرۇش دەپ مانا ئېتىبارغا ئالدى دەيدۇ. سانىيەن، بۇ ئىجمانىڭ ھۆججەت ئىكەنلىكى بولغان ئىككىنچى بۇرھان قايسى دېسە، أن الحكم الذي اتفقت عليه آراء جميع المجتهدين في الأمة الإسلامية هو في الحقيقة حكم الأمة ممثلة في مجتهديها. وقد وردت عدة أحاديث عن الرسول صلى الله عليه وسلم وآثار عن الصحابة تدل على عصمة الأمة من الخطأ. منها قوله صلى الله عليه وسلم: لا تجتمع أمتي على خطأ. وقوله صلى الله عليه وسلم: لم يكن الله ليجمع أمتي على الضلالة. وقوله صلى الله عليه وسلم: ما رآه المسلمون حسنا فهو عند الله حسن. وذلك لأن اتفاق جميع هؤلاء المجتهدين على حكم واحد في الواقعة مع اختلاف أنظارهم والبيئات المحيطة بهم وتوافر عدة أسباب لاختلافهم دليل على أن وحدة الحق والصواب هي التي جمعت كلمتهم وغلبت عوامل اختلافهم. ئىككىنچى، بۇ نېمىنىڭكى، ئىجمانىڭ بۇرھان ئىكەنلىكى بولغان دەلىل. چوقۇم بىر ھۆكۈمكى، بۇ ھۆكۈم شۇ ئىسلام ئۈممىتىنىڭ ئىچىدىن چىققان مۇجتەھىد ئۆلىمانىڭ ھەممىسىنىڭ كۆز قاراش پىكرى بىر يەرگە كەلدى. دېمەك، ئۇ ھۆكۈم ھەقىقەتتە پۈتۈن ئۈممەتنىڭ ھۆكمى. قارىماققا بىر نەچچە شۇ ئۈممەتنىڭ ۋەكىل خاراكتېرلىك مۇجتەھىد، ناھايىتى ئالىم ئۆلىمالىرى ئىجما قىلغان بولسىمۇ، ماھىيەتتە ئۇ پۈتۈن ئۈممىتى ئىسلامىينىڭ ھۆكمى. بۇلار ئاشۇلاردىنچۇ، ھېلىقى، نېمە بولۇپ، مۇمەسسىلەتەن فى مۇجتەھىدىھا. ئاش ئۈممەتنىڭكى ھەممىسىنىڭ ئىجتىھات قىلىشىدا ئۇلار ۋەكىل خاراكتېرلىك بولغان ھالدا، ئۇلاردىنچۇ مۇنداق ئۆرنەك بولغان ھالدىكى، ئۆرنەك بولغان ھالەتتىكى ئۇ مۇجتەھىد ئۆلىمالارنىڭ كۆز قارىشى، نېمە؟ ئۇلارنىڭ شۇنىڭ كەلگەن، بىرلىككە كەلگەن ھۆكۈم ماھىيەتتە پۈتۈن ئۈممەتنىڭ بىرلىككە كەلگەنلىكى دېمەك دەيدۇ. ۋە چوقۇم كەلدى بىر قانچە ھەدىس رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ۋە ساھابە كىراملاردىن نۇرغۇن ئەسەرلەر كەلدى، ئۇقتۇرىدۇ، شۇنى ئۇقتۇرىدۇكى چوقۇم ئۈممەتنىڭ خاتادىن مەسۇم ئىكەنلىكىنى ئۇقتۇرغان نۇرغۇن ھەدىس بار ۋە نۇرغۇن ئاسارلار بار. ئۇ ھەدىسنىڭ قاتارىدىندۇر، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىكى، مېنىڭ ئۈممىتىم پەقەت خاتاغىچۇ بىر يەرگە كەلمەيدۇ دەپ. ئۈممىتىم دېدى-دە. ھەرگىز مېنىڭ مۇجتەھىدلىرىم دېمەي، ئۈممىتىم دېدى. دېمەك، بۇ مۇجتەھىدلار ئۈممەتنىڭ ۋەكىللىرىكەن دېمەكچى. ۋاكالەتەن، ئاشۇلاردىن بىرلىككە كېلىپ بىر ھۆكۈمگە، ئانىڭدىن كېيىنچۇ ھۆكۈم قىلىدىكەن. بۇ خىل، بۇ مۇجتەھىدلارنىڭ ھۆكمى، دېمەك، پۈتۈن ئۈممەت ئىسلامىينىڭ ھۆكمى ئىكەن دېگەن چىقتى مانا. بىر يەرگە كەلمەيدۇ مېنىڭ ئۈممىتىم خاتالىققا دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ ئۈممىتىمنىچۇ زالالەتكە ھېچقانداقچۇ نېمە قىلمايدۇ، توپلىمايدۇ. لم يكن الله ليجمع أمتي، ھە؟ ئۆزرە، ليجمع دەپ قويۇپتۇق، ليجمع. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ ئۈممىتىمنىچۇ بىر زالالەتكىچۇ جەمئىي قىلمايدۇ. مېنىڭ ئۈممىتىمنى دېدى، ھەرگىز مېنىڭ مۇجتەھىدلىرىمنى دېمىدى. بۇنىڭغا قارىغاندا بۇ مۇجتەھىدلەر ئۈممەتتىن ۋاكالەتەن بۇ خىل مەسىلىلەر ئۈستىدە ھۆكۈم قىلىدىغانلاركەن. يەنە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىكى، مۇسۇلمانلار ئاممىسى بىر نەرسىنى ياخشى دەپ كۆز قارىغان بولسا، ئۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىمۇ ياخشى دەيدۇ. مۇسۇلمانلار، ھەرگىز مۇجتەھىدلار، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىن چىققان ناھايىتى مۇئەييەن بىر نەچچە بۇ چولپانلار دېمىدى، بۇ مۇجتەھىد ئۆلىمالار دېمىدى. پۈتۈن مۇسۇلمانلار ئاممىسى بىر نەرسىنى ياخشى دېگەن بولسا، ئۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىمۇ ياخشى دەپ. بۇنىڭدىنمۇ چىقتىكى، بۇ مۇجتەھىدلار پۈتۈن مۇسۇلمانلار ئاممىسىدىن ۋاكالەتەن، شۇلاردىن نايابەتەن ھۆكۈم چىقىرىدىكەن. ئۇلارنىڭ ھۆكمىنى بايان قىلىپ بەرگەن دېگەن چىقتى. ۋە مۇشۇ، چۈنكى ئاش مۇجتەھىدلارنىڭ ھەممىسىنىڭ ئىتتىپاق كېلىشى بىر ھۆكۈمگە ئەمەلىيەتتە ئۇلارنىڭ كۆز قاراشلىرى ئوخشاشماسلىق بىلەن تۇرۇقلۇق. ئۇلارنىڭ كۆز قاراشلىرى باشقا-باشقا مەزھەپتە بولۇۋاتقان پۇرۇئات مەسىلىلەردە ياكى باشقا-باشقا مەزھەپلەردە تۇرۇۋاتقان ئەقىدە مەسىلىلەردە، ئۇسۇلىي جەھەتلەردە. مۇشۇنداق ئۇلارنىڭ كۆز قاراشلىرى باشقا-باشقا تۇرغان تۇرۇقلۇق. ئۇلارنى قورشىۋالغان مۇھىت شۇنداق ھەر خىل تۇرغان تۇرۇقلۇق. بۇ بولسا دېموكرات دۆلەت ياشاۋاتقان، بۇ بولسا ھىمى دۆلەتتە، ھىمى بولسا كوممۇنىست دۆلەتلەردە، ھىمى بىر خىيالى مۇشۇنداق. ۋە ئۇلارنىڭكى، وتوافر عدة أسباب لاختلافهم، ۋە ئۇلارنىڭ مۇختەلىپ بولۇش ئۈچۈن سەۋەبلەرنىڭ بىر قانچىسى بار. شۇنداق بولغان تۇرۇقلۇق. ئۇ بولسا ئافرىقىدا ياشايدۇ، بۇ ئاسىيادا، بۇ ئوتتۇرا شەرق، بۇ يەردە دېگەندەك. ئارا شۇنداق يىراق، شۇنداق تۇرغان تۇرۇقلۇق ئاشۇلارنىڭ بىر ۋەقە، بىر مەسىلە ئۈستىدە، بىر يېڭى بىر مەسىلە ئۈستىدە بىر ھۆكۈمگە ئىجتىھات، مۇجتەھىدلارنىڭ ئاشۇ بىرلىككە كەلگەنلىكى دەلىلدۇر-دە. بولمىسا ئىختىلاپ قىلايلى دېسە، ئىختىلاپ قىلىشقا ئەسباب تولۇق. بۇ ياكى تىلى ئوخشاشمايدۇ، ياشاۋاتقان رايونى ئوخشاشمايدۇ. ئۇ ئارىلىق ماساپە ئۇزاق. مەسىلەن، ئۇلارنىڭ مەدەنىيەت كۈلتۈرى ئوخشاشمايدۇ ھەر جەھەتلەردە. مەسىلەن، ئۇ نېمە دېسە دېيىشكە بولىدۇ. سەۋەب ناھايىتى تولۇق ئىختىلاپ قىلىش ئۈچۈن. لېكىن شۇنداق ئەسباب تولۇق تۇرغان تۇرۇقلۇق ئۇلارنىڭ بىر يېڭى بىر مەسىلە ئۈستىدە بىر ھۆكۈمگە مۇشۇنداق ئىتتىپاق كەلگەنلىكى دەلىلدۇر. شۇنىڭ دەلىلىكى، ھەق ۋە ساۋابنىڭ بىرلىكى مۇشۇ ھەق ۋە ساۋاب توغرىنىڭ بىرلىكى ئۇلارنىڭ كەلىمىسىنىچۇ بىرلەشتۈردى ۋە ئۇلارنىڭ ئۆزئارا ئىختىلاپاتنىڭ سەۋەبلىرى ئۈستىدە غەلىبە قىلدى دېگەننىڭ دەلىلىدۇر دەيدۇ. ئۇلار بولمىسا ئىختىلاپ قىلسا قىلالايتتى. قىلىش ئۈچۈن ئەسباب بارتى. ھەر خىل بانا سەۋەب بارتى. شۇنداق تۇرسىمۇ ئۇلارنىڭ بىر يەرگە كەلگەنلىكىنىڭ ئۆزى نېمە دەلىل؟ نېمىگە دەلىل؟ ھەق ساۋابنىڭ بىرلىكى. ھەق ۋە ساۋاب دېگەن نېمە دېسە، ئاشۇ ھەق ۋە ساۋاب ئۇلارنىڭ كەلىمىسىنى بىرلەشتۈردى ۋە ئۇلارنىڭكى ئىختىلاپنىڭ ئاۋامىللىرى ئۈستىدە غەلىبە قىلالىدى دېگەننىڭ دەلىلى دەيدۇ. ئۈچىنچى، ھەم بۇ ئىجمانىڭ ھۆججەت بولۇشىنىڭ ئۈچىنچى دەلىلى. بۇ قايسى دېگەن ئۈچىنچى دەلىلى، أن الإجماع على حكم شرعي لا بد أن يكون قد بني على مستند شرعي، لأن المجتهد الإسلامي له حدود لا يسوغ له أن يتعداها، وإذا لم يكن في اجتهاده نص فاجتهاده لا يتعدى تفهم النفس ومعرفة ما يدل عليه. وإذا لم يكن في الواقعة نص فاجتهاده لا يتعدى استنباط حكمه بواسطة قياسه على ما فيه نص أو تطبيق قواعد الشريعة ومبادئها العامة أو بالاستدلال بما أقامته الشريعة من دلائل كالاستحسان أو الاستصحاب أو مراعاة العرف أو المصالح المرسلة. وإذا كان اجتهاد المجتهد لا بد أن يستند إلى دليل شرعي، فاتفاق المجتهدين جميعا على حكم واحدة في الواقعة دليل على وجود مستند شرعي يدل قطعا على هذا الحكم، لأنه لو كان ما استندوا إليه دليلا ظنيا لاستحال عادة أن يصدر عنه اتفاق، لأن الظني مجال حتما لاختلاف العقول، وكما يكون الإجماع على حكم في واقعة يكون على تأويل نص أو تفسيره، وعلى تعليل حكم النص وبيان الوصف المنوط به. ئۈچىنچى، چوقۇم ئىجما دېگەن شەرئىي بىر ھۆكۈمنىڭ ئۈستىدىكى ئىجما دېگەن گەپ نېمە دېسە، لازىم شۇكى بولغاي، بۇ ھۆكۈم بىر شەرئىي بىر يۆنىلىشنىڭ ئۈستىدە قۇرۇلغان بولۇشى كېرەك. شەرئىي بىر دەلىلنىڭ ئۈستىدە قۇرۇلغان بولۇشى كېرەك. چۈنكى ئىسلامىي بىر مۇجتەھىد، ئۇ ئىسلامىي مۇجتەھىد ئۈچۈنچۇ، ئېنىڭدىن ئېشىپ كېتىش دۇرۇس بولمايدىغان بىر چەك-چېگرى، بىر پاسىل بولۇشى كېرەك. مۇشۇ يەردىن باشلىدىم، ئاشۇ يەرگە بېرىپ توختىشىم كېرەك. ئۇ يەردىن ئېشىپ كەتسەم، ھالقىپ كەتسەم بولمايدۇ دېگەندەكچۇ ھۇدۇد بولۇشى كېرەك. ئۇنىڭ ئېشىپ كېتىش دۇرۇس بولمايدىغان بىر چەك-چېگرا پاسىل بولۇشى كېرەك ئىسلامىي مۇجتەھىد ئۈچۈن. ئەگەر ئۇنىڭ ئىجتىھادىدا نەس بولمىسا، ئەگەر قاچان بولمىسا ئۇنىڭ ئىجتىھادىچۇ نەس بولمىسا، ئۇنىڭ ئىجتىھادىچۇ، فاجتهاده لا يتعدى، ئۇنىڭ ئىجتىھادى بۇ نەسنىڭ چۈشەنچىسىگە بارمايدۇ. ئۇنىڭ ئىجتىھادىدا نەس بولمىسا، ئۇنىڭ ئىجتىھادى نەسنى چۈشىنىشنى ۋە ئۇ نەس ئۇقتۇرغان نەرسىنى تونۇشقا ئاپارمايدۇ. ۋە قاچانكى بىر ۋەقەلىك، بىر يېڭى مەسىلىدە نەس بولمىسا، ئۇنىڭ ئىجتىھادىچۇ، ئۇنىڭ ھۆكمىنى ئىستىنبات قىلىشقا ھەم ئاپارمايدۇ. ئۇ كىشىنىڭكى قىياس قىلىش ۋاسىتىسى بىلەن ئېنىڭدىن نەس، ئېنىڭ ھەققىدە نەس كەلگەن نەرسە قىياس ۋاسىتىسى بىلەن ئۇنىڭ ھۆكمىنىڭ ئىستىنباتىغا ئۇنىڭغا ئۇلاشتۇرالمايدۇ. نەس بولمىغان چاغدا. ياكى شەرئىي قائىدىلەرنى تەتبىقلاش بىلەن ۋە ئۇنىڭ ئومۇمىي پىرىنسىپلىرىنى تەتبىقلاش بىلەن ئۇنىڭ ھۆكمىنىڭ ئىستىنباتىغا ئاپارمايدۇ. قاچان؟ بۇ يېڭى بىر ۋەقەلىك، بىر يېڭى مەسىلىلەردە ئۇ بىر نەس بولمىسا، ئۇنىڭ ئىجتىھادى بۇنىڭدىن ھېچقانداق، بۇنىڭ نېمىسى بولمايدۇ، ئەھمىيىتى بولمايدۇ. ياكى دەلىل تەلەپ قىلىش بىلەن، ئۇنىڭغا شەرئىي تۇرغۇزغان دەلىللەر، دەلىل تەلەپ قىلىشلار بىلەن، باشقا دەلىللاردىن ئىستىھساندىن ئىبارەت، ئىستىسھابتىن ئىبارەت، ياكى ئۆرپ-ئادەت بۇنىڭغا رىئايە قىلىش، مەسالىھ مۇرسەلە، شەرئۇ مەن قەبلەنا دېگەندەك نېمىلەر بار. مەسىلەن، بۇنىڭدىن بولغان شەرئىي، بۇ دەلىللەردىنچۇ، ئۇنىڭغا ھېلىقى شەرىئەت تۇرغۇزۇپ بەرگەن ئىستىدلال بىلەن، ئەگەر بۇنىڭغا نەس بولمىسا، بۇ ۋەقەلىك ئۈستىدە ئۇنىڭ ھۆكمىچۇ، بۇنىڭ ئىجتىھادى ئۇنىڭ ھۆكمىنىڭ ئىستىنباتىغا ئاپارمايدۇ. دېمەك، ئۇنىڭ ئۈچۈنچۇ ئۇنىڭ چەك چېگرا قىلىپ تۇرغان، ئۇنىڭچۇ، ئەتراپىنى توسۇپ، باشلىنىش ۋە ئايىغى، باش ئايىغى مۇئەييەن بولغان، بۇنىڭغا نېمە بولۇش كېرەك؟ بىر مۇستەنەد شەرئىينى ئۈستىگە قۇرۇلغان بولۇش كېرەك بۇنىڭ ھۆكمى. ۋە قاچانكى مۇجتەھىدنىڭ ئىجتىھادى بۇ شەرئىي بىر دەلىلغا يۆلىنىدىغان، بۇنىڭغا ئىستىناد قىلىدىغان بولسا، قاچان بولسا مۇجتەھىدنىڭ ئىجتىھادى شەرئىي دەلىلغا ئىستىناد قىلىش ۋاجىپ، لازىم بولغان بولسا، مۇجتەھىدلارنىڭ ھەممىسى بىر ھېلىقى ۋەقەلىك، بىر يېڭى مەسىلە ئۈستىدىكى بۇ بىر ھۆكۈمغا ھەممىسىنىڭ بىرلىككە كەلگەنلىكى دەلىلدۇر. نېمىگە دېسە، شەرئىي بىر يۆلەنچۈكنىڭ بولغانلىقى دەلىل دەيدۇ. كى ئۇقتۇرىدۇ بۇ شەرئىي يۆلەنچۈك، شەرئىي سەنەد، مۇسەنەد قەتئەن مۇشۇ ھۆكۈمنى ئۇقتۇرىدۇ. چۈنكى، لأنه لو كان ما استندوا إليه دليلا ظنيا. چۈنكى ئەگەر بۇ دەلىل قەتئىي بولماي، مۇشۇ ھۆكۈمگە قەتئىي ئۇقتۇرالماي، ئەگەر بولغان بولسا، بۇلار بۇ يۆلەنگەن نەرسە، ئۇ ھۆكۈمدە يۆلەنگەن نەرسىچۇ، دەلىل زەننىي بولۇپ قېلىپ قالسا، بۇ ئۇنىڭدىن ئىتتىپاقنىڭ ئادەتتە سادىر بولۇشى مۇھال بولىدۇ. چۈنكى زەننىي دېگەن گەپ نېمە؟ مۇتلەقا ئۇ ئېنىق ۋاجىپ تەرىقىدىكى ئەقىلنىڭ ئىختىلاپ قىلىشى ئۈچۈن ۋۇجۇبەن ئۇ بىر ماجال ئۇ. چۈنكى زەننىي دېگەن ماجالدۇر، ۋۇجۇبەن ماجال. نېمىگە؟ ئەقىلنىڭ توقۇنۇشىغا، ئەقىلنىڭ ئىختىلاپ قىلىشى ئۈچۈن ئۇ زەننىي بار دېگەن گەپ. ئۇ يەردە تالاش-تارتىش بولىدۇ، ھەر خىل پىكىرلەر بولىدۇ. بۇ ئەقىلنىڭ ئىختىلاپى ئۈچۈن نېمە ماجال بولغان بولىدۇ دەيدۇ، ئەگەر ئۇ دەلىل زەننىي بولسا. ۋە قانداق بولىدۇ؟ ئىجما بىر ۋەقەلىك، بىر يېڭى مەسىلە ئۈستىدىكى چىققان ھۆكۈمنىڭ ئۈستىگە بولغان ئىجما بولىدۇ-دە. نەسنى تەئۋىل قىلىشقا بولىدۇ ياكى نەسنىڭكى تەپسىرى ئۈستىگە بولىدۇ. ياكى نەسنىڭ ھۆكمىنىچۇ ئىللەت سۈرۈشنىڭ ئۆزى بولغان بولىدۇ. ۋە ئۇ نەسنى، ئۇ ھۆكۈمنىچۇ قورشىۋالغان، نېمە بىلەن ۋەسىپنى بايان قىلىش بىلەن بولىدۇ دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.